این است فرموله مخفی کیمیایی فرانسوی. اصطلاح مذکور در اینجا با شرافت توأم‌شوی شرایط فیزیکی، گیولوژی و هیدرولوژی محلی مذکور به میان آمده است. آب منبع حیات است. از نگاه کیمیایی آن از هیدروژن و اکسیژن ترکیب یافته است. محض آن همین دو المنت شیمیایی اساس تمام موجودات زنده به شمار می روند. این یگانه پیوستگی شیمیایی است که در طبیعت در سه حالت فیزیکی وامی خورد: مایع، گاز و سخت، یعنی در شکل آب، بخار و یخ. ولی همچنان محض آب میتواند باعث فلاکت‌های مدهش گردد، خصوصا در آن اثنایی که در بحرها طوفان به وجود آید. اما آب اینچنین منبع الهام است، زیرا اکثر نویسندگان و متفکران و نمایندگان دیگر ساحه‌های علم و معارف و فرهنگ محض از آب آرامی و آسودگی روح و جان را پیدا نمودند. آب نیروی منطقی دارد. عالمان بیهوده نگفتند که آب در خود معلومات مهمی را نگاه می‌دارد. آب در تعبیر پسیخولوژی خواب نقشی مهمی را می‌بازد. آن جزئی جدا نشونده قصه و افسانه و اسطوره هاست.
муҳаққиқон чунин мешуморанд, ки барои наслҳои оянда об аз тилло дида пайвастагии боз ҳам гаронмоятар мегардад. имрӯз одамизод сарчашмаҳои обро ҳар гунае ки мехоҳад истифода мебарад, вале алҳол захираҳои обҳои ошомидании олам то рафт кам мешаванд. ботлоқзори рона. дар ин ҷо мурғони ғайриоддии сафед ба 6 мерасанд. онҳо дар тамоми аврупо ва ҳудуди кӯҳҳои алп дар паҳноии беш аз 800 километр арзи ҳастӣ доранд. онҳо зуҳуроти муҳими тамошобоб ба шумор мераванд, гӯё абрҳои сафеди сурхгунае ки болои ду по истодаанд. фламингоҳо